السلام عليڪم ورحمة الله وبرڪاته الحمد لله رب العالمين الصلاة والسلام علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله تعالي هيء دنيا ٺاهي اسان کي هتي موڪليو اٿئي ۽ الله جو قطعي مقصد ناهي ته توهان کي هتي عذاب ڏئي، توهان کي پريشان ڪري، توهان کي قرضن ۾ مبتلا ڪري، توهان کي بيمارين ۾ مبتلا ڪري، الله تعاليٰ اهو ڪڏهن ڪونه ٿو چاهي. ليڪن الله تعاليٰ پنهنجا قانون ڏنا آهن، طريقا ڏنا آهن، جيڪڏهن توهان ان کي استعمال نه ڪندؤ پوء ته ڪونه بچندي ڪا شيء. تنهن جي ڪري هن دنيا ۾ انهن پريشانين کان، بيمارين کان، قرضن کان ڇوٽڪارو ممڪن آهي. ۽ اهو ئي اسان الله تعالي اسان کي قرآن پاڪ ۾ انهن شين کان بچڻ جا ڪيترا طريقا ڏسيا آهن جن جو اڄ اسين ذڪر ڪيون ٿا. سڀ کان پهرين آ قانون عزت، عزت ڪنهن جي هٿ ۾ آ؟ ڪنهن کي عزت ملي سگهي ٿي؟ ڇا اسان ايم پي اي جا چمچا ٿينداسين ته عزت ٿيندي؟ يا ڪنهن پوليس واري جو پاسو وٺنداسين عزت ٿيندي؟ يا ڪنهن وڏي ماڻهوء جي هٿ ۾ ٻڌنداسين عزت ٿيندي؟ نه! الله تعاليٰ قرآن شريف فرمايو، اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم من ڪان يريد العزت چي جيڪڏهن توهان چاهيو ٿا ته ماڻهو توهان جي ريسپيڪٽ ڪن هن دنيا ۾ ماڻهو توهان جي عزت ڪن فلله العزت جميعا توهان جي عزت جا سڀئي پهلو سڀئي صورتون چي ٿو منهنجي مٺ ۾ آهن. جڏهن الله مٺ توهان جي کوليندو، توهان هن دنيا ۾ عزت وارا ٿيندؤ، ٻيو ڪو آسرو ڪونهي ڪو. اليه يصعد الڪلم الطيب جيڪا به توهان ذڪر ڪيو ٿا الله جي ڳالهه لاء انشاء الله چئو ٿا، الحمد لله چئو ٿا، توڪلت علي الله چئو ٿا، اهي جملا مٿي وڃن ٿا توهان جي فائل کي کولين ٿا. والعمل صالح يرفعه پر اهي ڪلما مٿي نه ويندا جيستائين توهان جو نيڪ عمل هن کي کڻي نه وڃي. زباني جيڪي به توهان ذڪر ڪيو ٿا انهيء جي سواري آهي نيڪ عمل. غريبن جي مدد ڪرڻ، نماز پڙهڻ، زڪوات ڏيڻ، نيڪ عمل ڪرڻ، سچ ڳالهائڻ اهي سڀئي شيون نيڪ عمل آهن، عمل صالح اهي ئي انهن کي مٿي کڻي ٿا وڃن. هڪڙو ماڻهو آ بس رڳو ويٺو ذڪر ڪري، ذڪر ويٺو ڪري ٻيو ٺپ ٻيو هن ۾ عمل ڪونهي ڪو، غريبن جي مدد ڪونه ٿو ڪري، سڀ ڪجهه ٻيا سڀ ان جا بڇڙا عمل اٿس ته پوء اهو ذڪر هن جي ڪم ڪونه ٿا اچن. قرآن اهو ٿو فرمائي، والعمل صالح نيڪ عمل يرفعه ان کي مٿي ٿا کڻن. والذين يمڪرون السيئات باقي جيڪي برايون ڪن ٿا لهم عذاب شديد پوء ته مان هت دنيا ۾ عذاب ڏيندوسان آخرت ۾ هن ۾. تنهنجي ڪري رب سائين فرمائي ٿو، ما يفعل الله بعذابڪم چئي ٿو مون کي ڇا ملندو؟ الله سائين چئي ٿو مان توهان کي عذاب ڏيان، پريشانيون ڏيان، بيماريون ڏيان، مان ڇا ڪندس؟ مون کي توهان جي ان تڪليف مان مون کي ڪهڙو فائدو آهي؟ ان شڪرتم جي توهان شڪر ڪيو، شڪر جو ڇا مطلب آهي؟ شڪر جو مطلب آهي ته جيڪا الله سائين نعمت ڏني آهي، انهيء تي الله جو شڪر ڪجي. ساهه کڻي سگهو ٿا نه؟ ساهه ويو، ڦڦڙن تائين پهتو، رت کي صاف ڪري نڪتو، اهو به شڪر آهي. الله جي جيڪي توهان کي نعمتون آهن، ان تي ته شڪر ڪيو نه. لئن شڪرتم ازيدنڪم چئي ٿو شڪر ڪيو مان وڌائيندوسانو. الله کي پيمينٽ ته ڪيو نه، هن دنيا جي پيمينٽ آهي الله جو شڪر. جي هتي نه ڪندؤ ته ڪا به رب جي شيء مفت ۾ ناهي، نه ان جو پاڻي مفت ۾ آهي، نه ان جو صوف مفت ۾ آهي، ان جو ڪيلو مفت آهي، نه توهان جو ساهه کڻڻ مفت ۾ آهي، آخرت ۾ به توهان جو چوندو هيڏي ڪيو، حساب ڏيو مون کي پنهنجو، توهان شڪر ڪونه ڪيو، ساهه منهنجا گهڻا کنيا اٿئي، هيڏي ڪري هيتريون نيڪيون، منهنجا صوف گهڻا کاڌا اٿئي، هيڏي پوء توهان کان پيمينٽ وٺندو آخرت ۾، جي هتي اها پيمينٽ نه ڪندؤ ته پوء باقي جي هتي پيمينٽ ڪندا ويندؤ وڌائيندو ويندو، ڀائي توهان هڪڙي ماڻهوء کان قرض ورتو آهي، هڪڙو دفعو ورتو، اهو کائي ويوس، ٻيو دفعو ورتو، کائي ويس، ٽيون دفعو ڏيندو؟ پر جي ان کي وقت تي توهان قرض ڏيندؤ ته هو توهان کي توهان جي مدد ڪندو رهندو. ان شڪرتم آمنتم ايمان آڻيندؤ، شڪر ڪندؤ، وڪان الله شاڪرا عليما الله شڪر ڪرڻ وارن کي نوٽس ڪري ٿو پيو. رزق، رزق جي پريشاني، قرآن ڇا ٿو چئي؟ ولو ان اهل القريٰ چئي ٿو هي جيڪي علائقي جا ماڻهو آهن اهل قريٰ هلو مان هيئن ٿو چوان هي قاسم آباد وارا يا سنڌ وارا آمنو پهريائين ته انهيء تي يقين ڪن ته هي ڪورس جو ڪتاب آهي هن مان اسان جو پيپر ٿو پيو ٿئي هن مان توهان جو پيپر هلي پيو ٿو هينئر تنهنجي عمر 60 سال ٿي ويا 60 سال جو پيپر توهان ڪري چڪا هو الائي ان ۾ توهان جيڪڏهن هن کي توهان پڙهيو ئي ڪونهي، پنهنجي ٻوليء ۾ معنيٰ ئي ڪانه ڪئي اٿو ته پوء ته پيپر ۾ ڏاڍيون توهان جون مارڪون ڪٽيون هونديون. پر جيڪڏهن اڃا به وقت آ ۽ ٿورو پڙهي ۽ پويون پنهنجون ڪريڪشن ڪندؤ ڇو ته پيپر اڃا توهان جي هٿ ۾ آ. ڪا به توهان غلطي ڪئي آ، پين ۽ رٻڙ توهان جي هن وقت جيستائين ساهه نه ٿو رڪي توهان جي هٿ ۾ آ. يڪدم ٻه سال پوئتي وڃي ان غلطيء جو الله کان توبهه ڪيو يا ڪنهن جا پئسا کاڌا ته موٽايو، رٻڙ توهان جي هٿ ۾ آ، پر جڏهن سڪرات شروع ٿيندي، جڏهن توهان کي فرشتا نظر ايندا، ساهه ڪڍڻ وارا، پوء رٻڙ به ڦرجي ٿو وڃي ۽ پين به ڦرجي ٿي وڃي ته الله تعاليٰ فرمائي ٿو ته جيڪڏهن توهان ايمان آڻي ۽ هن ڪورس جي ڪتاب مطابق واتقوا ۽ الله تعاليٰ جو هي پيپر جڏهن ڪيو ان يقين سان ڪيو ته جيڪڏهن هن ۾ فيل ٿينداسين مري وينداسين الله جو خوف اختيار ڪيو ته چئي ٿو لفتحنا عليهم برڪات من السماء والارض ته چئي ٿو مان ايڏيون برڪتون توهان جي لاء زمين آسمان مان کوليندس جو توهان ڀرجي ويندؤ. برڪت جي ڪهڙي نشاني آ؟ اها آهي انسان خوش رهي. ضروري ناهي ته هن وٽ 15 ڪروڙ يا 20 ڪروڙ هوندا نه هتي ڳالهه ٿي هلي ته هن کي اطمينان قلب ڏاڍو مزي سان ننڊ اچي وڃي سمهي ته ننڊ اچي وڃي ۽ هر وقت مشڪرائي کلي ۽ کلائي اهي برڪت جون نشانيون آهن. انهيء جو تعلق پئسن سان صفا ڪونهي. انهيء جو تعلق آهي توهان جي ڪنڊيشن سان. جي توهان جا حالات سٺا آهن ڏاڍو توهان زندگي سٺي گذاريندؤ. ڪيترا ماڻهو آهن ويهاڻن ۾ پئسا پيا آهن، بيڊن ۾ نوٽ پيا آهن پر حالت ڪهڙي اٿن مڇيء وانگر تڙپن ٿا جيڪي پريشان. ته الله فرمائي ٿو جي توهان ائين ڪندؤ لفتحنا عليهم برڪات من السماء والارض ته مان برڪتون کوليندس توهان جي لاء زمين آسمان مان ولڪن ڪذبوا پر جن ڪوڙو ڀانئيو، ڪوڙو ڪير ٿو ڀانئي؟ اسان ڪنهن کي چئبو آهي ڀائي قرآن ڪوڙو آهي، هر ڪو چوندو سچو آهي، ليڪن حقيقتاً عملي طور اسان ڪوڙ ٿا سمجهون، ڇو ته نه پڙهون ٿا نه معنيٰ ٿا ڪيون ته عملي ڪيون ٿا معنيٰ ڪوڙ ٿا سمجهون نه، پوء زبان سان ڀلي نه چئون، ڊزنٽ ميٽر. فاخذناهم بما ڪانوا يڪسبون پوء چئي ٿو مان پڪڙ ٿو ڪيان هن دنيا ۾ پوء پريشانيون بيماريون توهان کي مان پڪڙ اها عذاب آهي جيڪو مان توهان جو شروع ڪيان ٿو. انهيء کان پوء اچي ٿو دوستيون ياريون، ولا والبرا، دوستيون، ادا منهنجو دوست آ پڪو، حاضر سائين حڪم ڪر، سري لهي ويندس، ها ها حاضر سائين، چوانس ٿو ڏوڪڙ پهچائيندو، اهي به دوستيون آهن نه، قرآن ڇا ٿو چئي، يا ايها الذين آمنو اي ايمان وارو! لا تتخذوا آباءڪم و اخوانڪم اولياء ان استحبوا الڪفر علي الايمان چئي ٿو پيئن کي به ڇڏي ڏيو، ڀائرن کي به ڇڏي ڏيو، جي اهي توهان کي هن جي خلاف وٺي وڃن، ڪفر کي پسند ٿا ڪن، هن کي ڇڏيندا ته پوء اهي توهان جا دوست ناهن، اهي توهان جا مائٽ ناهن. بدر جي لڙائيء ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم جيڪي صحابي پريان پيء بيٺو اٿن، ڀاء بيٺو اٿن، اهو فرق ڪريئيٽ ٿي ويو، ٿڪ جو کڻي ڪر پٽ هنئين ته تلوار پيء جي سري وئي. قرآن به اهو ٿو چوي، توهان جي دوستيون، توهان جون ياريون، ان تي فخر نه ڪيو، فخر ڪيو ته توهان کي ڪهڙا اهڙا ماڻهو آهن جيڪي هن رستي تي هلائن ٿا. اها طاقت آ توهان جي، هيء طاقت آ، اها طاقت ناهي. ومن يتولهم منڪم، قرآن، معنيٰ، چئي ٿو وري به نه مڙندؤ ۽ انهن سان ياري رکي فخر محسوس ڪندؤ اهڙن ماڻهن سان، فاولئک هم الظالمون، پوء توهان کي به انهن وانگر ٽريٽ ڪيو ويندو چاهي توهان ان ظلم ۾ شريڪ ناهيو. جيڪڏهن ڪنهن وڏي راشيء سان توهان مرعوب ٿي ان جا چمچا ٿي ٿا گهمو، پوء کڻي توهان رشوت نه ٿا وٺو، ليڪن قرآن ٿو چئي ته توهان کي به هنن جي حساب ۾ وٺڻو پوندو. يا هڪڙو ماڻهو وڏيري جي اوطاق ۾ ويهي ۽ ڪڪڙ ٿو کائي، پوء وري چئيس ٿو وڃي فلاڻي کي ماري آ يا فلاڻي کي اغوا ڪري آ ته اهو به ان سان گڏ ظالم آ. انهيء کان پوء آهي قانون ڪاميابي. ڪيئن چئجي ته هي ماڻهو ڪامياب آ؟ الله تعاليٰ فرمائي ٿو، ڪل نفس ذائقة الموت، مرندو سڀ ڪو، ياد رکو جنهن به ساهه کنيو آ مرندو، حتيٰ ڪه وڻ به ساهه ٿو کڻي ان کي به مرڻو آ، مڇي ساهه ٿي کڻي ان کي مرڻو آ، جيڪا به شيء آڪسيجن کڻي ٿي اندر جيئري رجڻ جي لاء انهيء کي موت اچڻو آ، وانما توفون اجورڪم يوم القيامة باقي توهان ڪهڙا عمل ٿا ڪيو ان جو اجر توهان قيامت ڏينهن تي ملندو، فمن زحزح عن النار پوء جيڪو جهنم کان بچايو ويو، وادخل الجنة جنهن کي چيو هلي آ بابا هل جنت ۾ فقد فاز اها آهي ڪاميابي. وما الحيات الدنيا الا متاع الغرور الله چئي ٿو هي جيڪا زندگي اٿو نه 60 سال جي اها سڄي ڊسيپشن آهي اها ٺڳي آ. اهو وقت 60 سال جو ائين ٿو گذري وڃي. هاڻي توهان ويٺا آهيو نه، پنهنجي عمر تي نظر رکو. پرائمري پڙهي به توهان کي اهي ڏينهن ياد آهن پر لڳي ٿو منٽ ۾ گذري ويو. ته هيء دنيا ائين هڪڙو سراب آ، قرآن تعاليٰ فرمائي ٿو. انهيء کان پوء توهان چاهيو ٿا منهنجي مدد ٿئي. توهان جي مدد ڪيئن ٿيندي؟ الله تعاليٰ ڇا ٿو چئي؟ چئي ٿو، وما نصر الا من عند الله سڀ مددون توهان جون الله وٽ آهن. جڏهن الله چاهيندو توهان جي ڪورٽ جا ڪيس ختم ٿيندا. الله چاهيندو توهان مصيبتن مان نڪرندو. ان الله عزيز حڪيم عزيز معنيٰ هي پاورفل، طاقت وارو، جيڪو چاهي ڪري سگهي ٿو، ڇو ته سڄي ڪائنات هن جي آهي. حڪيم پر اهو ڪم حڪمت سان ڪندو. هڪڙو ماڻهو چئي سائين مون کي انگلينڊ جو بادشاهه ڪر، ان ۾ حڪمت ڪانهي، الله ڪونه ايسيپٽ ڪندو، ڇو ته توهان جي مدد پنهنجي حڪمت جي قانون مطابق ڪندو. انهيء کان به اچي ٿو شفاعت. الله تعاليٰ فرمائي ٿو ته شفاعت جو مطلب آهي ڪنهن ماڻهوء جي مدد ڪجي، ڪنهن غريب کي بچائڻ، ڪنهن کي بي ڏوهيء جي مدد ڪرڻ، ان کي وڪيل ڪري ڏيڻ، بيمار آ ان جي دوا ڪرائڻ. رب سائين فرمائي ٿو، من يشفع شفاعة حسنة يڪن له نصيب منها جي توهان ڪنهن کي بچايو، ڪنهن جي لاء ڪنهن بي گناهه کي بچائڻ لاء توهان اڳتي وڌي وڃي هن جي مدد ڪئي ته ان مدد جو حصو توهان کي ملندو. ومن يشفع شفاعة سيئة پر جيڪڏهن توهان برائي ڪئي ڪنهن سان مثال طور ڳوٺ ۾ خون ٿي ويو هاڻي خون جنهن ڪيو آهي خبر آهي سڀني کي ادا سائين مان ويٺو هوس هن جو پيء به هو هن جو چاچو به آيو هن جو مائٽ به آيو هن جو سئوٽ به آيو سڀ قتل ۾ شامل آهن اهو گناهه جو ڪم آهي اهو گناهه جو ڪم آهي ته جيڪڏهن ڪا شيء انوالو نه آهن ته تان سڀني کي ٻڌايو ڇاڪاڻ توهان کي چڙ آهي ها ها واهه واهه اها جيڪا چڙ اٿو پر جيڪڏهن جهنم ۾ ويندا اوڏي مهل جيڪا چڙ ٿيندي اها ڪيئن هوندي تنهن جي ڪري ڪڏهن به الله تعاليٰ فرمائي ٿو، ومن يشفع شفاعة سيئة يڪن لها ڪفل منها ته ان جو گناهه به توهان جي مٿان پوندو. ڪهڙو گناهه؟ ڪنهن بي گناهه کي جيل ۾ وجهرائڻ جو. ڇاڪاڻ ته توهان جو ذات آهي هنن هي ڪم ڪيو آهي تنهن ڪري مان يڪا نالا ٿو ڏيان. وڪان الله علي ڪل شيء مقيتا الله چئي ٿو مان هر شيء کي مانيٽر ٿو ڪيان. هر شيء کي مان ڏسان ٿو. انهيء کان پوء آهي انصاف ڪرڻ. انصاف. رب سائين فرمائي ٿو، فمن يعمل مثقال ذرة خيرا يره ذرو ايٽم کي چئبو آ ايٽم چئي ٿو جيڪو به ايٽم جيترو به ڪو ڪم ڪندو يره معنيٰ هن جي اڪائونٽ ۾ اتي ان کي بڪ ۾ نظر ايندو ومن يعمل مثقال ذرة شرا يره ۽ جيڪڏهن هڪڙي ايٽم جي برابر به توهان برائي ڪندؤ اها به توهان جي اڪائونٽ ۾ توهان کي آخرت ۾ نظر ايندي. تنهن جي ڪري هن تي مولانا عبيدالله سنڌيء لکيو آهي، متقين ڇا کي ٿو چئجي؟ چئي ٿو جيسا ڪه قرآن حڪيم ارشاد باري تعاليٰ آهي ته هي قرآن آهي هدي للمتقين چئي ٿو ته يه ڪتاب انصاف ڪرني والون ڪي لئي رهنمائي ڪا ڪام ڪرتي هي معنيٰ هي قرآن ڪنهن جي هدايت آ انصاف ڪرڻ وارا جن جي نيت آ قرآن ڪي اس ايڪ جملي ڪي ڪي بڙي حڪمت موجود هي اب اگر ڪسي ڪي نزديڪ قرآن حڪيم پڙهني ڪا مقصد صرف انصاف قائم ڪرنا نهين هاڻي تلاوت ويٺو ڪري. هار سائين مون کي هاڻي هر حرف تي ڏهه ڏهه نيڪيون مليون تلاوت ٿو ڪري پر هن جي طريقي ۾ هن جي اٿڻ ويهڻ ۾ عدل ڪونهي انصاف ڪونهي ٺڳ آ ڪوڙ ٿو ڳالهائي ٻڌرائي ٿو ڪم ڪونه ٿو ڪري رشوت ٿو کائي ته اب اگر ڪسي ڪي نزديڪ قرآن حڪيم پڙهني ڪا مقصد صرف انصاف قائم ڪرنا نهين تو حقيقت ۾ اس ني قرآن نهين پڙها بلڪه منافقانه نماز ڪي طرح ڪوئي دنوي فائدي ڪي ليي قرآن ڪو ڍال بنا ليا مولانا عبيدالله سنڌي فرمائي ٿو تنهن جي ڪر رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو ته هڪڙو شخص آيو چيائين يا رسول الله منهنجو نوڪر مون سان ڪوڙ ٿو هڻي ۽ مون سان ٺڳي ٿو ڪري تنهن جي ڪري مان گاريون به ڏيانس ٿو ماريانس ٿو مان سنڌي ڪندو ٿو وڃان تڪڙ ۾ اسان کي ٻڌاء ته مان ڇا ڪيان پاڻ صلي الله عليه وسلم فرمايو ٺڳي ڪرڻ، نافرماني، ڪوڙ ڳالهائڻ، انهيء سان انهن جا ڏوهه آهن، ليڪن تو جيڪو هن سان زيادتي ڪرين ٿو، اهي ٻئي ترنديون. الله وٽ ٻئي ترنديون. تو ماريو اٿس، گاريون ڏنيون اٿئيس، ڪهڙو ٽارچر ڪيو اٿئيس، ٻئي ترنديون. جي هن جو ڏوهه وڌيڪ نڪرندو ته توکي اوترو نيڪي ملندي، پر جي تنهنجو هن جي ري ايڪشن وڌيڪ آ ته توکي ان جي سزا ملندي. تو اگر تمهاري سزا ان ڪي جرمون سي بڙھ گئي تو تم سي بدلا ليا جائي گا تنهن ڪري انهي ۾ احتياط ڪجي پوء آخر ۾ اچي ڇا ٿو چوي چئي ٿو ته چئي ته اس ني عرض ڪيا رسول الله صلي الله عليه وسلم هاڻي مان اهو جو ٻڌو آهي ته مان ڊڄي ويو آهيان، مان انهن نوڪرن کي آزاد ڪري ڇڏيو، مان انهن کي ڇڏي ڏنو، مان اهڙي حساب ڪتاب ۾ ڇا جي لاء پوان؟ اهو آهي احتياط. انهيء کان پوء آهي پريشانين مان ڪيئن نڪرجي. ڪڏهن ڪو جيل جيل ۾ آ، ڪو ڪيس ۾ آ، ڪو ڪنهن ۾ آ، قرآن ڇا ٿو چئي؟ ڇو ته هي الله تعاليٰ هي قرآن ڏنو آ خوشين ڏيڻ جي لاء، توهان کي بهترين زندگي گذارڻ لاء، توهان کي هن دنيا جي تڪليفن مان ڪڍڻ لاء. ڇا ٿو چئي الله سائين؟ چئي ٿو ومن يتق الله يجعل له مخرجا چئي ٿو صرف توهان مون کان ڊڄي ۽ منهنجي پرهيزگاري اختيار ڪيو، آئون توهان جي لاء رستا کوليندس. يجعل له مخرجا معنيٰ مان توهان جا رستا کوليندس، ويرزقه من حيث لا يحتسب ۽ مان توهان کي اتان رزق ڏيندس جو ڪڏهن توهان سوچيو به ڪونه هوندو. قرآن هي الله جو واعدو آهي ومن يتوڪل علي الله جيترو توهان الله تي ڀروسو ڪندو فهو حسبه ته توهان سان به اهو اوترو اڳتي وڌندو. جيترو توهان الله تي ڀروسو ڪندؤ، چئي ٿو، مان به اوتري وک توهان تي اوتري وڌائيندس. جيترو وڌيڪ مون تي ڀروسو ڪندؤ، مان اوتري وک توهان سان وڌائيندس. ان الله بالغ امره، ترجمو آهي ته الله چئي ٿو مون کي ايڏو پاور آهي جو جيڪو مان فيصلو ڪيان اهو مان امپليمينٽ ڪري سگهان ٿو. آئون پنهنجي فيصلي کي نافذ ڪرڻ تي قادر آهيان. قد جعل الله لڪل شيء قدرا، باقي الله چئي ٿو هر شيء جو مان هڪڙي قدر مقرر ڪيو آهي ان جي طاقت مطابق. هڪڙو انسان آهي چوي ته هاڻي مان هي سڄي ڇت مٿي تي کڻان، ڪونه کڻندو. تنهن جي ڪري هر شيء جي ڪيپيسٽي به الله مقرر ڪئي آهي، توهان پنهنجي ڪيپيسٽيء مطابق الله کي ڪيو. انهيء کان پوء اچي ٿو محبت. هي وڏو امپارٽنٽ ٽاپڪ آهي. ماڻهو چون ٿا اسان کي فلاڻي سان محبت آهي، هينئن سان محبت آهي، ليڪن ڇا اها محبت رڳو لفظي آهي يا ان جي ڪا ڪرائيٽيريا آهي؟ الله تعاليٰ فرمائي ٿو نبي ڪريم صلي الله عليه وسلم کي، قل ان ڪنتم تحبون الله جيڪڏهن توهان دعويٰ ٿا ڪيو ته اسان الله سان محبت ڪيون ٿا ته پوء ڪيئن دعويٰ ثابت ٿئي رڳو زباني الله سان مون کي محبت آهي الله سان نه فاتبعوني ته پوء مون محمد صلي الله عليه وسلم جي اتباع ڪيو جيئن مون چيو اٿوانو تيئن ڪيو جي ائين ڪندؤ ته پوء چونداسين ته توهان جي الله سان محبت آهي پوء ڇا ٿيندو يحببڪم الله الله توهان سان محبت شروع ڪندو ويغفر لڪم ذنوبڪم ۽ الله توهان جي پنهنجي هٿ ۾ اهو پنهنجو رٻڙ جيڪو ڊاهيندو آهي اهو کڻي ۽ توهان جا پويان گناهه پاڻ مٽائيندو والله غفور رحيم تنهن جي ڪري رسول الله صلي الله فرمائي ٿو منهنجي اتباع ڪيو ليڪن ان ۾ خطرو آهي ڪهڙو توهان وٽ هتي آهن آڌا ديڳ ۾ آڌا جيب ۾ اهي ئي آهن نه جيڪي توهان کان چندا وٺي ۽ توهان کان ڪم ڪرائين ٿا. ڇا ان جو جواب آ؟ رسول الله فرمايو، من عمل عملا ليس عليه امرنا فهو رد چئي ٿو اهو ڪم جيڪو مان زندگيء ۾ نه ڪرايو آ ۽ منهنجي صحابين نه ڪيو آ، جي اهو ڪندؤ ته رد آ. اهو رد آ. جڏهن توهان هي جيڪي ڪم ڪيو پئي ٿا، پهرين ڏسو ته صحابه ڪيو؟ رسول الله سائين چئي ٿو ڪونه ٿيندو ۽ چئي ٿو من اطاعني جنهن منهنجي چوڻ تي هليو منهنجي هي هي ڪنهن جو چوڻ آ؟ من عمل عملا ليس عليه امرنا فهو رد جيڪو مون ڪم نه ڪيو آ، منهنجي صحابين نه ڪيو آ، اهو ڪير ڪندو؟ ڇا جي لاء ڪندا آهن؟ چندا ڪرڻا آهن. چندو ڇو ٿو ٿئي؟ اڌ لڳندو فنڪشن ۾ اڌ کيسي ۾. اهو هنن جو ڌنڌو ته اٿن ڪونه. ڀئي ڪم آهن نه. هر ڪو ماڻهو اسلام جو ڪم اهو ڪندو جنهن جو پنهنجو ڌنڌو هوندو. چندي تي ڌنڌو ڪونه ٿيندو. هي هيڏي مسجد ٺهي آهي اٺ نون ڪروڙن جي اسان ڪنهن کان به چندو ڪونه ڪيو هتي به ڪونه ٿا رکون. جيستائين رب ڏئي ٿو لڳائينداسين نه پيا. اسلام جي انهيء خدمت ٿيندي آهي. ليڪن هتي ديڳيون وٺو، پوء اڌ ديڳ ۾ اڌ جيب ۾. رسول الله فرمايو ته جيڪو اهڙو ڪم ڪندو، جيڪو مون نه ڪيو آهي ۽ صحابه به نه ڪيو آهي، اهو رد آهي، تنهن جي ڪر من اطاعني، جنهن منهنجي چئي تي هليو، فقد اطاع الله، اهو الله جي چئي تي هلندو، ومن عصاني، جيڪو منهنجي نافرماني ڪندو، فقد عصي الله، هن الله جي نافرماني ڪئي، ومن اطاع اميري، ۽ جنهن منهنجي امير جي اطاعت ڪئي، امير ڪهڙو؟ لا اسلام الا بجماعه يعني اسلام ۾ جماعت کان سواء ڪانسيپٽ ئي ڪونهي. توهان انفرادي طور ڪجهه به ڪونه ڪري سگهندؤ. هميشه هڪڙي جماعت خير واري هجي جنهن جو امير هجي ان جي هٿ تي بيعت ڪري دنيا ۾ تبديلي اچي سگهي ٿي. ڇو ته توهان سان مقابلو به ته جماعتن جو آهي نه. هي جيڪي ڪرپشن وارا آهن رشوت وٺڻ وارا ڪو اڪيلا ڄڻا آهن. توهان اڪيلو ڇا ڪري سگهي ٿا؟ اڪيلو ماڻهو ٿي سگهي ٿو جنت ۾ هليو وڃي، معاشري ۾ تبديلي نه ٿيندي، تنهن ڪري چئي ٿو، لا اسلام الا بجماعت کان سواء اسلام ڪونهي ۽ ان امي ۽ لا جماعت الا بامير، امير کان سواء جماعت ڪانه ٿيندي، نه ڪو اهو ڪميٽيون ٺهنديون، نه وري ڪو ووٽن جي ذريعي ٿيندي، اها امير هڪڙو سٺو ماڻهو جيئن هاڻي اسان. ڊاڪٽر اسرار احمد آ، ميڊيڪل ڊاڪٽر هو، هن پنهنجي ڊاڪٽري ڇڏي ۽ سڄي عمر قرآن ماڻهن تائين پهچائين. اسان هن کي ايڪسيپٽ ڪيو ته هي آئيڊيل ماڻهو آ، اسان هن جا امير امير کي ڪري اسين جماعت ٺاهي تنظيم اسلامي جنهن ۾ اسان ڪم ڪيون ٿا. هاڻي ان کان پوء وري شجاع الدين شيخ صاحب جيڪو توهان ٽي وي تي به ڏسو ٿا چارٽرڊ اڪائونٽنٽ آ پنهنجو ڌنڌو ڪري ٿو ليڪن اسان ان کي امير مقرر ڪيو آ ته من اطاع اميري جنهن منهنجي امير جي اطاعت ڪئي فقد اطاعني تنهن منهنجي اطاعت ڪئي ومن عصا اميري جنهن منهنجي امير جي نافرماني ڪئي فقد عصاني انهي به منهنجي نافرماني ڪئي تنهن جي ڪري نبي سائين فرمايو عليڪم بسنتي وسنت الخلفاء الراشدين مهديين چئي ٿو جيڪي مون ڪم ڪيا ۽ منهنجي صحابن ڪم ڪيا صرف انهن کي چنبڙو، آڌا ديڳ آڌا جيب جي چوڻ تي بدعتون نه ڪيو. رسول الله صلي الله عليه وسلم سان محبت زبانيء جي ضرورت ناهي، هن جي اطاعت جي ضرورت آ، ان جي چوڻن تي هلو. الله تعاليٰ قرآن ۾ فرمائي ٿو عورتون جيڪڏهن ٻاهر نڪرن ٿيون ٺيڪ آ چهري جو هٿ جو ڪونهي ليڪن ميڪ اپ ڪري ته نه نڪرن، گهر ۾ ميڪ اپ ڪن ته جيئن مڙس خوش ٿئي، ٻاهر نڪرن ته منهن ڌوئي ۽ جيڪو آهي سو چهرو هٿ کان سواء ٻيو سڄو بت انهن کي ڍڪي هلڻو آهي. هاڻي جيڪي فنڪشن ٿين ٿا ان ۾ ڏسو مايون ڪارن مان لهن ٿيون ته ڪيئن ٿيون سينگارجي نڪرن، اها اطاعت آهي. تنهن جي ڪري چئي ٿو ته توهان کي کپي ته منهنجي سنت ۽ منهنجي خلفاء راشدين جي سنت کي پڪڙيو ۽ ان کي چنبڙي پئو. عضو اليها بنوازج، چئي ٿو، اهي ايندؤ آڌا ديڳ آڌا جي وارا ٽنگن کان ڇڪي ايندؤ ته توهان ڇا ڪجو چڪ وجهجو منهنجي سنت ۾ چڪ منهنجي سنت ۽ طريقي ۾ چڪ آخر ۾ وجهبو آهي نه ته جيئن ڪير مون کي پٽي نه وٺي واياڪم محدثات الامور دين ۾ سڀ جيڪي نوان اهي چندي جي چڪر ۾ توهان کان عبادتون ڪرائين ٿا انهيء کان بچو اياڪم معنيٰ بچو فان ڪل محدثة بدعة اهي نيون شيون دين ۾ اهي سڀ بدعتون آهن وڪل بدعة ضلالة اهي سڀ بدعتون ضلالت آهن وڪل ضلالة في النار اهي سڀ جهنم ۾ وڃڻيون آهن تنهن جي ڪر رسول الله صلي الله وري فرمايو آهي قال عبد الله بن عمر رضي الله عنهما ڪل بدعة ضلالة اهي جيڪي نيون دين ۾ چندن تي جيڪي ماڻهو ڪم ڪرائن ٿا توهان کان اهي گمراهيون آهن وان راها الناس حسنا جبڪه ماڻهن کي ڏيکاريو ٿو وڃي ته هي ته وڏو ثواب جو ڪم ٿا ڪيون ناهي ان ۾ ثواب. تنهن جي ڪر رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو، لا يقبل الله لصاحب بدعة صوما ولا صلاة جيڪي اهي نقلي ڪم ڪندو دين جا جيڪي رسول الله صلي الله عليه وسلم جي صحابين نه ڪيا آهن ته الله تعالي اهڙن ماڻهن جو نه روزو قبول ڪندو نه ڪو نماز ولا حجا نه حج ولا عمرا حتي يدع جيستائين برايون نه ڇڏي. انهي کان پوء عمل قبول ڪيئن ٿو ٿئي؟ الله تعالي فرمائي ٿو عمل جي قبوليت ومن اراد الاخرة پهريائين ته هڪڙو يقين ڪري ته مون کي آخرت ۾ حساب ڪتاب ڏيڻو آهي ۽ انهي لاء ارادو ڪري ايفرٽس ڪري ٿو وسعا لها سعيها ۽ انهي لاء پوري ڪوشش ڪري ٿو وهو مؤمن پر ايمان وارو آهي فاولئک ڪان سعيهم مشڪورا ته انهي جا اهي سڀ ايفرٽس جيڪي آهن الله چئي ٿو قبول ڪيا ويندا تنهن جي ڪر رسول الله صلي الله عليه وسلم فرمايو آهي، ان الله يبغض ڪل جعزري جواز سخاب بالاسواق چئي ٿو رسول الله صلي الله عليه وسلم فرمائين ته الله تعالي ناراض ٿو ٿئي جيڪو سخت مزاج آهن طبيعت نيچر ۾ سختي اٿن ۽ پيٽو معنيٰ پيٽ نڪري پر هر وقت کائڻ جو سوچي بازارن ۾ وڃي رڙيون ڪري وڪڻي يا ڪنهن جي ڪنوينسنگ لاء هڪڙو ٺڳ آ، چور آ، رشوت آ، انهي لاء اسپيڪر تي رڙيون ڪري ۽ رات جو غفلت ۾ مردو پيو هجي ۽ ڏينهن جو ۽ حمار بالنهار، حمار چئبو آ گڏهه کي، معنيٰ گڏهه وانگر رات جو سمهي پوي، عالم امر دنيا ۽ دنيا جون سڀ ٽرڪون اچنس ٿيون. ڪيئن پئسو ڪمائبو آ، ڪيئن ڪنهن کي ووٽ وٺي ڏبا، ڪيئن ڪنهن کي ٻڌرائبو آ، ڪيئن ڇڏائبو آ، انهيء لاء ايڪسپرٽ آ، جاهل بامر الاخرت ۽ آخرت جي معاملي ۾ صفا جاهل آ. تنهن جي ڪر ٻيو اچي ٿو قانون الفرقان، فرق، چئي ٿو يا ايها الذين آمنو اي ايمان وارؤ ان تتقوا الله جي الله کان ڊڄندؤ يجعل لڪم فرقانا ته توهان کي اهڙي سمجهه ڏيندؤ جو بري ۽ ڀلي جي سمجهه اچي ويندؤ ويڪفر عنڪم سيئاتڪم ۽ باقي جيڪي توهان جون پويون غلطيون آهن الله چئي ٿو مان اهي به معاف ڪندس ويغفر لڪم توهان جي مغفرت ڪندو والله ذو فضل عظيم الله چئي ٿو مون وٽ ته فضل جا خزانا آهن اچو نه چئي ٿو مون وٽ فضل جا خزانا آهن اچو ته مان توهان کي سڀ ڏيان تنهن جي ڪر مولانا عبيد الله سنڌي چئي ٿو ته جيڪڏهن توهان کي هن ملڪ ۾ اسلامي نظام آڻڻو آهي ته جيڪي ماڻهو ان نظام کي آڻڻ جي لاء ڪوشش نٿا ڪن اهي توهان کي قبول ڪونه ڪندا يعني جيڪا ٻه ڳالهيون آهن ڪير به جماعت اسلامي قبول نه ڪندي نمبر ون علمي سرمايه داري جنهن جو انگريزي ۾ برهنمزم معنيٰ اسان وٽ هڪڙا عالم مولوي ويٺا آهن هاڻي جيڪو چوندا اهو ڪنداسين نه اسان انهن کي به ٻڌنداسين پر انهن کي وري قرآن تي موٽائينداسين انهن کي ٻڌنداسين انهن کي سنت تي موٽائينداسين تنهن جي ڪري چئي ٿو ته اها برهمنزم معنيٰ معنيٰ انهن جي جيئن برهمن آهن نه انهن جا جيڪي معنيٰ برهم جيڪي آهن هندن ۾ معنيٰ ڪا اچي ذات آ سو ڪنهن سان ماني ڪونه کائيندا اهو ڪنهن کي ٽچ ڪرڻ ڪونه ڏيندا ٻيون گهٽ اسان وٽ اهو نظام ڪونهي ڪو ٻيو معاشي سرمائيداري ڪيپٽلزم ناهي جو جو لوگ قرآني اصول پر انقلاب برپا ڪرني ڪي لئي اٺين انهي صرف خدا تعالي پر ڀروسا ڪر ڪي يه مولانا عبيدالله سنڌي لکيو آ ڪام ڪرنا هوگا يه ڀروسا جتنا مضبوط هوگا اتنا ئي خدا تعالي ڪي طرف سي جلد اور زياده مدد حاصل هوگي آخر ۾ آ قانون دعا الله کان گهرڻ الله تعاليٰ چئي ٿو واذا سالک عبادي عني فاني قريب چئي ٿو ٻانهي کي ٻڌائيس ته جي توهان منهنجي ٻانهي کي چئو مان توهان کي ويجهو آهيان ساهه جي رڳ کان ويجهو آهيان توهان مون کي ڇڏي ۽ توهان 200 ڪلوميٽر تي وڃي مول کان ٿا گهرو جيڪو چئي ٿو مان توهان سان ويجهو آهيان اجيب دعوت داع اذا دعاني بلڪه چئي ٿو مان ريسپانس ڏيان ٿو جيڪو مون کان گهرو ٿا مان بلڪل انهي تي مان ايڪشن ڪيان ٿو ٽي ايڪشن ٿي سگهن ٿا چوندو ڏيوس هاء هاء ٺٺ ٿي آ وري چوندو نه هي جيڪا گهري ٿو اها هن لاء پاسيبل ڪانهي يا ممڪن مثال مان چوان مان آمريڪا جو صدر ٿي وڃان مون وٽ ته نيشنلٽي ڪانهي الله سائين آمريڪا جو صدر ڪر الله اهي اهڙي سچويشن ۾ الله چوندو هينئر نه ملندس پر آخرت ۾ ملندو ۽ ٽيون ته جيڪو جيڪا شيء گهري ٿو انهيء جي هن کي آخرت ۾ اجر ملندو تڏهن چئي ٿو اجيب دعوت داع اذا دعاني آئون ايڪشن کڻان ٿو جيڪو مون کان گهرو ٿا فليستجيبوا لي مان هي سڀ ڪم ڪندس ڇا ٿو چئي اهي سڀ ڪم ڪندس فليستجيبوا لي پر منهنجو به ته چيو وٺو اها ئي معنيٰ آهي هن جي چئي ٿو مان توهان جا سڀ ڪم ڪيان ۽ جيڪي مان توهان کي ڪم چيا آهن اهي ڪيو ٿا فليستجيبوا لي ته پوء منهنجو به چيو وٺو، وليؤمنوا بي مون تي ايمان رکو، لعلهم يرشدون ته توهان ڪامياب ٿي وڃو هن دنيا ۾. تنهن جي ڪري آخر ۾ اچي ٿو لا يزيد في العمر الا البر. اسان ته ڊاڪٽرن ڏي ڀڄون ٿا، ڊاڪٽر صاحب هيئن ٿي ويو، دل جو دورو آهي، هي کار دوائون. الله تعاليٰ قانون ڏئي ڇڏيو آهي. چئي ٿو جي نيڪي ڪندؤ ته توهان جي عمر وڌي ويندي. لا يزيد نه ٿي وڌي في العمر عمر ۾ نبي سائين فرمايو الا البر نيڪي ڪيو ماڻهن سان سٺو هلو سچ ڳالهايو ڪنهن جي مدد ڪيو پوء ڏسو توهان جي بيماريون ڪنهن ٿيون ختم ٿين اسي اسي سال تائين توهان هلندؤ انشاء الله ۽ خوش رهندو آئون سيونٽي ٿري جو ٿي ويو آهيان حالي ڊڪان پيو ٿو نه ته ڳالهه اها آهي ته الله رسول الله فرمايو لا يزيد في العمر الا البر نيڪي ڪندؤ عمر ۾ وڌارو ٿيندو، ولا يرد قدر الا دعاء چئي ٿو جيڪڏهن توهان جي نصيب ۾ ماڻهو چون ادا جيڪو قسمت ۾ هوندو ٿيندو غلط رسول الله فرمائي ٿو ته اها قسمت دعائن سان چينج ٿي ٿي وڃي دعائون گهرندو توهان جي لکيل قسمت ۾ جيڪا مصيبت ٽري ويندي الصدقه رد البلاء، صدقو ڏيندو بلائون ٽري ٿيون وڃن، هيون نه قسمت ۾، تنهنجي ڪري اسان جي قسمت ڊائنامڪ نيچر آهي، اسٽيٽڪ ناهي جو بس جيڪو لکيو آهي اهو ٿيندو، نه بلڪه ولا يرد نه ٿي مٽائي القدر ۾ لکيل شين کي الا الدعاء دعا، وان الرجل ليحرم رزق بذنب يصيبه باقي هڪڙو ماڻهو کي تنگي ٿئي ٿي انهي لاء ته پنهنجو گناهه ٿو ڪري انهي جي ڪري ۽ بس ختم ڪيان ٿو وري انشاء الله ٻئي جمعي تي ڳالهائينداسين هي ساڳو پروگرام اڄ منهنجو پنجين بجي مهراڻ ٽي وي تي به ايندو ته گهر وارن کي به ويهاري ۽ انهن کي اهو پروگرام ڏيکاريو سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.